дуруд дӯстони гиромӣ, умедворам ки сиҳату саломат ҳастед. Инак мо бозам дар варзишгоҳи марказии шаҳри Душанбе қарор дорем. Он ҷое ки пас аз чанд лаҳза бозии даври интихобӣ миёни мунтахабҳои футболи Тоҷикистон ва Урдун баргузор мешавад. Ин варзишгоҳ имрӯз бояд ки пур аз мухлис бошад, чунки ҳимоя ва муаррифии тими миллӣ яке аз вазифаҳои асосии мову шумо маҳсуб меёбад. Ҳамагон биёед имрӯз барои тими миллии худ муҳофизат мекунем ва аз он дифоъ мекунем. Ҳамчун як ҳаводори футболи ватан ба тими миллии кишвармон дар бозӣ бар муқобили Урдун муваффақият ва барор хоҳонем. меравем ва мебинем ки дар дохили варзишгоҳ чӣ рух медиҳад. در آمریکا نام من جک، لیکن در دوشنبه نام من اولام مفروز. بله، امروز بسیار خوب است. ساکن است، همه خوب است. کمانده؟ تاجیکستان با پیش، البته. دوستان گرامی، اینک ما در ورزشگاه مرکزی قرار داریم. اینجا هیئت منتخب‌های فوتبال تاجیکستان و اردن آخرین مرحله آمادگی خود را برای انجام دادن بازی دایر می‌نماید. یعنی این دوره است که فوتبالبازان خود را گرم می‌کنند برای و وارد میدان شدن. اکنون ما نمی‌دونیم که حالا پیتر شگرت سرمربی منتخب تاجیکستان در این بازی کدام هیئت را به میدان می‌برد. به هر حال من فکر می‌کنم که این بازی باید با غلبه یا با سود منتخب تاجیکستان به انجام برسد. حالا خیلی هم بر وقت است، قریب یک ساعت دیگر تا آغاز واخوری باقی مانده است، ولی می‌بینم که ورزشگاه خیلی هم مخلصان زیاد به هم آمدند. یعنی به طور فدراسیون فوتبال تاجیکستان اطلاع می‌دهد تا به این لحظه نزدیک 12000 چیپتا یا بلیت به فروش رفته است. یعنی امیدواریم که بیش از 12000 مخلص امروز در ورزشگاه تیم ملی کشور ما را دستگیری می‌کنند. نامی من تیم، من از انگلیس هستم. من بسیار خوشحالم که امروز تماشا میکنم سپون تاجیکستان. البته میخواهم که تاجیکستان میبرند. تاجیکستان و پیش در انگلیس فوتبال خیلی مشهور است، خیلی معروف است. من خوشحالم که هم در تاجیکستان آدم ها دوست می‌دارند فوتبال. انتظار هستم برای یک بازی بهترین. در انگلیس مخلص کدام دسته اید؟ من در انگلیس برای ریدینگ مخلص میکنم، لیکن ریدینگ بسیار سخت نیست.
امامبек یکی از تحلیلگران ساحه ورزش در تاجیکستان است. حالا می‌خوایم که نظرش در دایر و قسمت اولی بازی انجام شده بپرسیم. امامبek چی دیدید، چی تاثیرات داشت؟ خب در قسم اول منتخب تاجیکستان امکانات‌های گلزنی هم در اختیار داشته بود و اونجا دروازه‌بان رقیب اگر خوب بازی نمی‌کرد ما می‌توانستیم در حساب گل پیشرفت هم باشیم، ولی اصلا بعد از دهه دوم بازی نیمه اول میمونان تشبث را به دست گرفتند و بیشتر در خط حمله فعال بودند و ولی رستم یتیموف بار دیگر ثابت کرد که میتواند دسته را در حالت‌های ضروری نجات دهد. اگر بازی چنین رفتن گیرد و بازی دفاعگران منتخب دوام یابد ممکن ما نتیجه مساوی را هم به قید گیریم و اینجا اگر اشتباه ها در خط دفاع گل سر دادن از عکس الهجوم ها به میان بیایند میتوان با حساب مینیمالی بازی انجام یابد یا که مساوی شدنش ممکن است. کوتاه میتونم گفته که در حیات منتخب ما کشوری ما چی نمیرسد؟ حمله‌گر، نیم محافظتگری، پاس‌آور یا دفاعگری پرقوت خلاص. مرتکب اون حالت‌های گلزنی که داشتیم یعنی که اجرایش نهایی درست از جانب بازیگران خط پیش نمیرسد، یعنی که دقیقیت آنها وقت زدن ضربه یعنی که در بازیگران خط حمله اندک دقیقیتشون نمیرسد. خب قسم دومی واکنش شروع شد، توجه می‌کنیم به میدان. ҳаминак дӯстони гиромӣ, футбол миёни мунтахабҳои тоҷикистон ва урдун бо натиҷаи мусовӣ 1-1 ҷамъ шуд. ҳарчанд тими миллии кишвари мо метавонист ки дар ин бозӣ ғалаба ба даст биёрад, аммо дар сонияҳои охири вақти иловашуда ба дарвозаи худ гол хӯрд ва ҳамин гуна ин ғалаба аз даст рафт. Ва акнун дар бозиҳои оянда ки бо тимҳои Покистон ва Арабистони Саудӣ бозӣ мекунад, онҷо ғалаба чун обу ҳаво
برایشان لازم است. خیر تا دیدارهای نوبتی.